Бардаро, имруз футсити омадагем. Мегум ки як бор пеши хаму одамое ки рафта будем коробка хати харчи алиш кадем ку мақсад пеши хаму я бораве ва аввал шон бупрсем ки чи хелан созан тенжен саломатио настроение шон зура саудао шон чи хелан мақсад. Асоба хаму гуш фуруш интереснее. Рафта. Мегум пеши меваги фуруш равем ё не? Чи мегуй? Не, а? Ман жда дорам ки ай меваги фуруш кай миллион мешава просмотрыш, чтоб ма пеш сюрприз кати бьём. Ами жа я каз бит ки жда боша? А? Сой би ами да кура. Next time. Бардаро, короче, сои би нест. Ами, ами джабот, точно, ами джабот, короче, не стаю, зэ. Хай, не стаю, био, пеши гуш фуруш мерем, бад бо мегардем, мюем. Ам алейкум. Чхали, сос, саламатио нас, короку, куай, сибио, яха, чах-чах, не? Шинохти. А? Шинохти, кудан дону? Дан дону, не мон даму. Короче, гушка чхали яй. Мы омадаем, ки тера бупрсем, чхали, сози, саламатио нас, корот хуб, зиндаги хуб. Меша, меша. Видео ра диди, на диди, ба? Диди, а? Зур буд, я не? Конкретно. Гав, не. Бад, чхали, бади видео, омадам пешит, ягон кас пырсит, ягон чи? Бади видео, клиенто бисер си. Да? Бахдо? Не реально, ты довольный? Конечно. Медони чхали шит? Ранги, ты добро реклама шит, ранги я хуби вори шит, не? Реально, омадан пырсидан, гуфтан ки там мо патишкой паншерем, а? Конечно. Бардаро, кадоме ки омадай, натури айноми ма хами одама пырсидай, там гуш харидан? 85% скидка. Да? Айноми шумо бьет. Натури, бардаро, маса омаден ку, ма минадор бахдо. Не ки хамиора ма реклама кадаги нес, ма чисто пырсидани омадим ки чхелан созан, ягун каз омад пешон, ё не? Айноми ма габзад. Хыдет бугу, омадан, ё не? Айноми шумо омадан, пырсидан. Бехтарин бахдо. Патишкой шумо бози сарметен, бозитон бози мекада, шим буру дайко. О, ам хали одамо ам омадо. Рози гриш сарметен. Хай диди, хаму руз ты рози шиди, зато ты да хамчу реклама вориям шиди акад. Нек, это коробкара алиш накади катимо? Алиш кадум ка? Ба авсад рубл да хазара. Бо алиш мекини? Конечно. Мода ку, ты мода, агар хамурус ку, устухона, медони мешит, медони, а? Мода гушни обязательно, мода сами главни, я чихати алиш кадан на корбель, все. Вай, гав да гушни амшари да боят мехра ахват бушат. Хамам, гавни, мы хосем чисто, тра бупрсем ки сози нагзи, короче. Хоб, алло, не габон, бару рико. И чандым линия? Яким линия. Короче, яким линия, чандым, чи? Яким линия 005. Яким линия 005, ина, ина мир, ина мир, бачой кырган, ина. Омаден шинохтен, гуш чабы гирен, бо кориями пеш бурава, короче. Чи гуфти? Давай, насибет кима. Хоб, алон, габон. Бардаро мерем, я бордигам, ме бинем, асал, вай, донаги фуруш, асал фуруш, агар боша, хай бо ура ме пырсем, агар на боша, пеши пшок фуруш мерем. خای باردارو دیدن نه دیگه باردارو هم میشناسه و نه که خای خداوند کسه دکی گفتی و گپو در نصیبش باشه پیش همو میره دیگه چیکار میکنی همین اهمیت دن این همیجا دیگه باردارو هم مرا میشناسن بیو بیو میگن نو نو گفتستم کو نصیب همو آدم ده هسته همی یگون رکلاما یگون چیه یگون چخچخای یگون چخچخی ما همو آدم ده نصیب میکنه کی نو ناتوری خداوند میخواده اینا اینا یا کم میگن نه جراسیون که بیو اینا خاکا سال سال. نه نگو میشینو سان یه چندم لینیا؟ یکم لینیا نمر. نول بیستاف. کاروچی گاف نس ویدیو را دستن. همی فوتسی دیدن. دیدن وارد رو. هست آدم هایی که مقصد میشینو سان نو مش مودا چی میگم؟
پیش همه آدم میرم که خداوند امیروز در نصیبش بدگیه رکلام هم میشه اکو این هم خیلی پیش اصل فروش بریم یه بار باردارو کم تر گرم شیدم راستی ببرورم بخدا اینجا گرم هم چوتا میگم اون هم میجه بود با فکرم آه خواه اکمه بینیم باشه باشه نباشه توکلش بخدا وای میکنیم پیشی پیشاک فروش میریم پیشاک فروش هم میپرسیم خواه اکمه چیست خواستم همین باردارو یه بار پرسیم که چی خیلی انسازن کارشون نغزه ای نه نه سه دیگه آدم هم کارویشی دیگه کسی همی کمی بروی ما اوسو نستای کارو چی باردارو نستای جوشتا کیم کیه کارو چی اینم جا باردارو کارو چی پشی وای اصل فروش رفتم اصل فروش نبه جوشتا دیگه اودم به توکلش بخدا پیشک فروش همیسته باشه اینم با فکرم اینم میه ویدیو رفته است اینم میه با فکرم اوه هز بده وای اوه اینم میه جینس ها را دیدی؟ اینجا سلام علیکم همه جای عکا بود که جدا باشه؟ نیست ها اینم میه عکا اخی سلام علیکم خیلی عکا شناختی مرا شما نه اکی کرام میشوسیم گاو دز داخل شکر رحمت نصرین چی خیر الحمدلله تو ویدیو را بعد دیدی یا نه یکم کس نشام داد فویز آ بچا کی جوی میرا لوبلینو ها ما آ بچا کردی واخدا کارو کارا گریس نمی یکم چی لوبوی کس می درویا شناخته است این لوبوی کس اکا بله از نمیتی میشه نگاه که اکا این کار داشت خوبی داشت که این آدم ها بعدی همی ویدیوی ما یکم کس آمد پیشت بسیار آمده هم یک دا چی بگن خیلی میان نگاه بچه دیدی ما دی سول یک همی در لبوی تیک توک بیک توک اینستاگرام اینجا مایل خونه همه با بچه اکمو میقبا نه آقا تا دیدی میسوس خیلی کرو چی ای ماشاءالله بچه ها اومده میپرسن میخرن یک اونی سوس تا این تیری سواد میکنه زنگ زنی بسیار شی چند کس همه سوس تیم ما چی سخواستیم بیاییم بپرسیم که بعدی همون ویدیو ما یک اون رزولتر شید نشید ما را سهل مانده اون ویدیو یک اون رکلام کنی نبود چی سه همه اومده همون کارو کار علیش کردن که کی میکنه قطی ما علیش راستی شما علیش کردن یک اصال فروش علیش کردن یک گوش فروش علیش کردن میوگی فروش ها او علیش کردن ما راستی پیش گوش فروش رفتیم اموجا بود گپ زد وای هم گفت پیش مدام بسیار اومد راستی او اصل فروش نبود جوش دیگه اودم بود خیلی قطی اون نشید گپ زد دیگه خوبه نکا الله مهربان برای ریکارد خیلی حالی با اکا میدونی ویدیو ما چطوریه اگر ما کدام آدم قطی ویدیو کردیم همون ویدیو اگر میلیون بزگره ما پیش او ابرد نمیاییم ای کارت به یگان کاروکا به یگان چی پروست دادستش سورپریز سومتیم اکا امیدی همو ویدیو را جدا داریم که کای میلیون بزگرانو با بگردیم پیش ما بیاییم خونه رفتی سام کای میلیون را خیلی که بیار دیگون راه رو در روی رزوی خدا بسپروش انشالله انشالله اکا انشالله خیلی با یکی تاو چه نمیه یا خیلی یکی میلیون گذاشت در یکون ای ما میاوی مده انشالله همی بچه ها میشنو سنه داخل پلو با نه گذاشت تو یکون سای در بزگرانوش براوان خیرش کنیم یکون جدا خیرش کنیم سومی کم نسته و انشالله میاویم پیش تو گوریا انشالله چند سمی بوشه بزگرانو دیدنه شردیلی اکرا اکه همه جا چند منش تا به یکم کذبا بیا پیش نه هم میبروید از شد نه هم لینی ها؟ اینه ویخدی نه آه ویخدی کرو چه بارده رو ویخدی نه ایمی پایان اکسکالاتر قطعی میبروید اینه همی جایی اکه جاشتا دیست چپ دایی مقصد ای اکسکالاتر اون همه اکسکالاتر یا برنشام تایی؟ نه او سبرا تا او سبرا اینه بارده رو نگاه کنه اکسکالاتر اینا اینه همجا لینی های نه هم خیلی میبروید میوی جایی نمی اکه حرکت کنیم بیاییم دستگیریش کنیم کرو چه پیش میوگی فروش بریم؟ اینتیریس نیا بیا میریم اون هم بانانه ها کشال همو های همو جای اون ها خودش ای اون ها شای با خدا میگم در تاو می بینیم خرسان ده می شم همی آدم را همی خیلی جاش هنشام ته سیم اون ها کروس داک سیم دیدن تاگی سیم اینه راستی سیم اینه می جای باز میره باردارا التیموس یه با نشام ته باردارا التیموس همی پیش همی اکاو بیاین چیزاشون ها خرید کنین مایلو پروستا پیشاویشون ها خوانم ها سلام علیکم
شناختی ما را که سلام علیکم چی خلی اکا؟ ساز، سلامتیان، نصرانی خوبه؟ کارات خوبه؟ کو یا چخ چخ کنیم گفتم بیام ای حالت بپرسیم چی حال داری؟ کارو چی خلی؟ خونه فرزن هم اتا اینجا اکا؟ ویدیو را بعد تو دیدی؟ بابا مردم نشان بدادن؟ بابا همه میشون سر جمعه همه گفتم لایک هم زنیم بیم همه را همی جمع کارو چی همه شناختید؟ آمدن پیشید بعد این ویدیو یکون رزولتت چی؟ یکون کسا ما یکون چی تا خرید؟ گفتن اینو می من یکون چی نگفتن؟ چند کسا آمدن بزنشون؟ خیلی که همه تا رزولتت چی؟ رزولتت چی بانه؟ ست رویست بخدا همو ویدیو را سلش همین بود که پیش یه آدم ایره بیم که کاروکار علیش کنه مقصد شردیل باشه، دلکشاد باشه نه که مرده گوره پیش خود آمدیم گفتی همه همین چیز ای خود دیدم مقصد دلکشادی خود دیدم انا ما همی جا این کارات خواستم چیز تبیم ای حال تان بپرسیم سازه این خوبه این کارون هست بعد این ویدیو یکان رزولتت چی یکان کس آمد نه آمد همی خیلی کارو بابشین باردارو می خواهم بگم اکا چی نام داری؟ فریدون اکای فریدون بهترین انسانی بخدا ایمو روز امی مردم هم در تای کمیتری نویستن که همی اکا همی خیلی شردی لی بود دجه تک کمش دادی گفت نه که اکا ما یا سورپریز داریم حاضی نه میدونی که ما اجده داریم ویدیو که میلیون پرسموتر شوه ویدیو خودت اوجه شروعک رفتگی های 700 هزار در رفتگی 600 هزار همی خیلی رفتگی های اکا انشاءالله یه میلیون گذاره به یکان کاروبکه به یکان چیپ چیست پولی کلان قطعی میایم سورپریزت میکنیم فهمیدی اکا پراست اجده داریم که که میلیون شوه خب جا تا بگو چند ماه چه خیلی جای؟ سیم کراسدوگ هشتادیم پاویلیون باردارا سیم کراسدوگ هم بالا در کت تا کتا نویستگی سیم کراسدوگ پیش سیم کراسدوگ بیاین نمی اکر را بشناسین حتما میوگیاش را خرید کنین خیلی کچکا پیاس چی هست؟ همه چی هست؟ همه چی هست؟ لوبوی چی هست؟ فروکت یا اوش یا گدی چیز هست؟ همی چیزه که در کار ایتان همی خیلی چیزایی که نمی فروکت یا گدی نمی میوگی و کچکا پیاس هم خیلی چیزا مخول ایتان هست حتما بیاین ای همی اکا خرین اشتا بی پیش روی شود همی اکا مایل التیموز اشتا بی سوداش بسیار شود کلینچ بسیار شود چی گفتی اکا؟ اکا چیست ای حالت با خبر شدنی اومده ان شاء الله میلیون شید سورپرایز یک زور خطی میوم اکا پیش ان شاء الله این بگه بازی اکا خب الله نگهبان برای کار اکا یگان چینته نه یگان چینته همه دل گرده خودت کو ای همون روز تا همه جموندگی ای دیاد مون اکا چنقش بوش بالا چختم سه سور سه سور خای مایدا شوده زدم شکرونه خدا مثلا یکم کالون نزدم پریزی کلون نزدی ای اکو دا جایما بلیت میگرفتیم پریز سایل کنه میگه دو سه سال شدینا ان شاء الله حکم میزنی ان شاء الله سم گلاونی میدونی توزه چه اسنی دا که ویدیو میلیون شاو پیش دیو مکا خب باشه بابا دا یکا کای فردو الله نگهبان خب چی این همی اکرا وقت دل کشادی شبی مگه دایو شیروکن نیکگدن نی بد نید ان شاء الله همه باردارو میان دستگیرید میکنن اکا خب خرید میکنن اینو میما گپ میزنه با یگان چیز کیت کشون میکنید خب اکا الله نگهبان باردارای ما التیموس سیم کراس داگ پیش اکا فردون بیاین گران تیلوی ادم ایون ها دیدستین حتما بیاین پیش همی اکا بیاین حتما خب اکا دوای باردارو اینا باید چی دیگه دادمون چی میگنش ساکی انار داد ما شما دا چی میگم ادمی دلکشا دلوبا جا دلکشا دا ادمی دست بخیر دا همه جا دست بخیر اون پیش گوش فروش هم رفتیم پیش پیشاک فروش هم رفتیم نمیگم او ادمای بزیبن یا گندن یا چه نه همه شری نرن پیشاک فروش بود او هم دیدین هیچ خیر شری نره و دیگه خیلی بده میگه که سورپرایز اگه اونجا دا خیر که این همی قدر دل گردادار میشه ادم دیگه ایت از یاد نمیشه این ایت دیگه شکای فردونی هم گرن دل بگرده یا آخی سلام علیک نه شکر رحمت شکر الحمدلله شما چه خیلی ساز سلامتی ها نه چه کار میکنه؟ این رویز یندکس یندکس؟ نره این روی چی خوده او؟ بله این رویز یندکس بزنیم کلو چی کلا؟ ای چی هی؟ یندکس ها یندکس ای خیلی چی کده میشه با؟ این همون زیندگی ها پیش میبنیم پیش ما هم بیایی میشه با آخی؟ دبار میشه با کتا هم دبار هم گرم هم شروع کنیم نره الو برای ریکارد هم تاکه همه صدای ما دگان خدمت هست؟ دیم هست خیلی گم نیست حکا جان خب برای ریکارد خب اکا مال خب میام آلی مال برادر رو دیده نیش شروعی نرم ای الله همری درست هم بطه شری نرین شری نر تاجیکستان با پیش مردمی تاجیک همه وقت با پیش ما قویلم ای مردمی تاجیک دیگه خیلی نری بدن دیگه خیلی بد مردکی بدن
دیگه خیلی بد دلکشادی بدن سر پری بدن انشاءالله. خیلی باردارو الله نگهبانتون باشه، حتما پادپیسیت سکنین، لایک بزنین، کمنتری کنین. اگر همین ویدیوی ما محکولتون باشه، محکول نباشه لایک هم نزد، کمنتری هم که چیزی میفارد نکه هراجی باردارو. اگر لایک کمنتری کنین با خرسندی بد میشم. اکای فریدون شری نره ای هش ماشین من اومده ما باردارای ما. خب اینا پیش ماشین تون اومدیم برای کی ختم میدونیم ماشین شما های. خب چی گفتنی هستم باردارو؟ حتما پادپیسیا سکنین، لایک بزنین، کامنتری کنین، چخ چخ کنین. در تای کامنتری یکم سلکه ده سلکه تلگرام موندگی حتما بدروین. در تلگرام پادپیسیا سکنین، همه سورپریزا همه نویگاریا در تلگرام های حتما بدروین پادپیسیا سکنین. من رفتم.